مس كنمثي كنوي وإذا غادي يتوالين لوناكي زول في لون نصوف يسون سهيلاكي مينوث تدينت ستمازيغ نصوف يسون سلام ربي مقرن في اللون مازال غنسقرديش اين قلنا ذا مينوث ذكونا رسالتين تمورث للجزائر ولا اين عنا كواسو بومذان جزائري اما غادي تحريش نتزمرت نا غادي تذمسا نا غادي ثمتا ياك تسرتيت ساكي هي دنوغال غار تمثل تاكين لي فاكسان اي دي بوضنا تمورث للجزائر ويناكي عندنا ساكي ذا بوض ذا غادي كونتيتي النظام عندها يقوى في السوال اشحال داوين الفاكسان ما تشفى من هضر سمان اني عندنا داكي لا يدنا الطبات لان عندنا درنا يعني ذافون الجزائر نغ الحكومه الجزائر نغ على فاكين تزمرت ودي فكره الصح الشراء يعني بيانات عندها زرني مثلا الصح ديالي الفايكس ديالك ودي ثمناضين ديالك ذي ثمناضين يعني تمورث للجزائر نغ ذي سفيطار تكون دن لعيبات زمرن هذا فاكسينين نناد اماكن اتصل يعني لي بروميس نا الوعود كلان نا الكذوفات كانوا القرار الكذوفات ذوك نشتاقي امي مدن ثمورا نظن اتصيد بوينت لي فاكسان ياكي ولا ثمورا الجيران نا دي بوين سيني مليون افذان تخدم انت لي فاكسان سن ياكو كولابوراسيون ياكو دي لابوراتوار كلان دي فرادغان نكوني الجزائر مازال انا ذي مسلاين نند اماكن أدنوي 500,000 ولا 50,000 كان يدي وظن مثلا ننسى لما كنا نفاكسان هذه يروح يكوا ثمورا يكوا ثمناضين تصي سقسيني قلاني وشو ذي مضبرا تمور ذي قفذان تفاكسينين وشو ذي الجورناليست قفذان تفاكسينين أدنو غالي هي كوا تمثل تاكين الفاكسان دثرنا هاد نهضر ذاغن فين قعدنا شراي شفرن يعني ثمورث الجزائر بذا نهضرن في تفراني ندي تدون ندي لا قد فاني المزينه كي ندي الحفظ وفانتي دماكن الزوران نيستون كوفرتور كان وكنا دينين ادي تهضرن فين ثغوم جوستومون الزوره ياكي نغا المزينه كي ندي الحفظ ندي لا قد فانا كي المزينه كي لا قد يفع رشيد نكاز ندي لا قد يفع علي غديري او ميم طون نند الى نروح فرانين الدوله الى قد فكوذم يلهان يوذم يصفان يوكين انا من تفرين نقد دون ذنين تزديت إيه بلا العضيله نعدي سين فكاو لنا غايلين يذن غذاكي هذه اللي مس حميد حمداش ذا مغناس دي السرتيث الى ذوك كفراكين الام جي سي رشيد نكاز حميد حمداش زول فلاك لا سلامه ميرسي بور لانفيتاسيون يعطيك الصحه الزول هذه اللي يذن مس طاهر سيسري ماك ذا مغناس دي السرتيث طاهر الزول فلاك لا سلامه تيمسفليدين انتي اللي زرين اوراس تي في الزول ذا مقران في اللون الزول ذا مقران اكو في اكتب عن تذويل تاكي سعام يالاس ثاني تيمير دار ما نسقردش تيمسالا كيكي كسانين سوازل نست الزول فلاسنا كوي ينفقاون فلاس ينفقاونا كي ينفقاون حميد ديك تمزر تذيل يدنا ان شاء الله ماشي تنقاروث ان شاء الله يعطيك الصحه هذه اللي يدنا نغمس قاسي حيوي الجزائر دي تليفون وصغار ما يدنا مازال قاسي حيوي الزول والزول ذا ينفقاونيك الحرمه وتنمير في العرضه كي غندعرضهم رنوفا يعطيك الصحة مرحبا يسيش هذه اللي إذن سي كندا مس أحسن موسي إذا موسنا ودي تدمسا أحسن موسي زول فلاك العسلامة Azul Hussein, merci pour l'invitation et puis Azul Isberine Koulen et puis à tes invités Hamid Tahar et Kassi. Je venais de les entendre. تنميرت يعطيك الصحة بلا العظيم انه حد نزر هذا شو دينا مس جراد يمي يروح يضلي خمدان فاكسان نسعى صند بيت الجراد كريم ما يوجد انه حثيد نوالي ودنوغال انسقرتش ان شاء الله نواصل العمل تاعنا كحكومة لهذا من واجبنا كسلطات عمومية وبفضل التوجيهات نتاع السيد رئيس الجمهورية قمنا بالواجب نتاعنا ووصلنا إلى هذه المرحلة لكن لازم نواصل هناك مراحل أخرى لم ننتهي من هذا الوباء لازم الحفاظ على البروتوكول الصحي نبقى بالمرصاد إن شاء الله حتى نخرج من هذه المرحلة التي أثرت على العالم بأسره وعلى بلادنا بروتوكول الصحي شي قال نوثني ملال الطهره ما درنا تاع اصلا زيزوا ما تصرفك يعني شو بفضل الرئيس بفضل تبون زريض خاطر ما نهضر في لي فاكسان على باز ستادير الدناويه امك هذا فويا مصفاطيه هذا فويا حقار
هذا فواكي مارسان قرا قعفس إزدايرين تزدايرين خاطر ما راد نخزر ديك واسمي قفدا الهلاكاكيا نزرب باللي راتين كلش دخي نسفيطارات اين راه خدمن لي ميدسان 24 اور وتخلصنا راه ميم با اين لي غارد لان كرا لي ميدسان اكسان بلوس دو 40 غارد 40 لي غارد تخلص تالا برومي ناس لي ميدسان نفكنا نعاوننا خاطر ذنوثني غادي مجوه هذه دي روحنا قلنا راتنا غن بلا رسياح ولاش لي ميديكامون ولاش شاينات لي مويان خاطر داخل لوبيتال ثورا الزداريين يوك تزداريين راه تخلي 30 مليون باش يدفع غادي يخدم يناث لي ار ام داخل دي برا راه تخلي سنينه لي راديو سويناث 30 مليون المدني اللي 30 مليون ستادير للسالير بلوس كالك شوز لان كرا العباد مساكين تروح لنا داخل لوبيتال وزرانا راه مكا داغن ما كيا يوراو نسن هذيك الشمس ميدسان سي دوموندي يروح يخدم لا راديو 30 مليون ستادير ثارت دون لومبارا لا بلوبار تروح لنا درضين مساكين باسكو تي اون سيتياسيون كاتاستروفيك وين كدي دارون ديال الجزائر عندك قارن باللي l'hôpital soi-disant les soins c'est gratuit les trucs les services publics qui étaient à 5% de services publics ils l'ont détruit et la plupart des ministres nous avons même qui défendent la privatisation à 10 000 à l'heure on les connaît donc ils guident sauf le plateau ils se défendent la privatisation donc leur objectif c'est de casser tout détruire tout et ça pousse les médecins زعما خمن لو تيست لا بي سي ار انا لو تيست بي سي ار ام كان دوض انا ام كان تهضر لا في فاكسان لو تيست زعما تخمض لي ميدسان بصح بظن طاهر شينا تقارضك سمح لي شنو انا طاهر كي الصحه صح وديبي وسع راساكي اسا قارن سكن ندري فاكسان بظن داك قارن سمح لي باسكو بفضل الرئيس اش قارن ساكين ساعه 50000 باسكو هنا 500000 لي ميديا هذا 500000 هنا وين 50000 مشى Donc, خاطر نكمي باسكو واكي سي ان تو السيستم دو سونتي السيستم دو سونتي ils l'ont détruit دونك السيستم دو سونتي اما حريش انت زمرت حريش انت زمرت ما يدني نستمازيغ ارزانت وي دي القاع سي القاع وي لي ميدسان تعيشين داخل الستارس داخل لي زوبيتو وتخلصنا راه ميم با لي اين فرميين اين لا غالير اين اي غير باسكو chaque fois يقد يقلب الدواء يقد يقلب هنا باغ اكزومبل جو دونري ان اكزومبل بارمي دوطر خاطر سي دي ميلي دو ميديكامون توريك خصن دي تمور يغاشي الزران باللي ساعه مويا ننسن ساعه لو راو نسن هيكن وزمرنا نداوين الترقيق فلاسن تو سامبلومون باسكو با دو ميديكامون لونتيكواغولون باغ اكزومبل ان انتيكواغولون اك تسون بيشين تروح دي ليتا كراف ليتا بلو كراف داخل قلنا مارت هيك لا كوفيد دونك ولا شي داخل لي زوبيتو ستادير تشقاضي غاشي غاستين تروح دار لوبيتال باش تمثل ستادير واش لي واش تضاوض ما يدي روح يون يتدو غير داخل لوبيتال اما كاين يتدى الموت دونك فوالا لا غرافيتي دو لا سيتواسيون دونك وي غينيا فنان دوك ام كارن غن ازدايريا اخذ من التير ديكسن اوروزمون لي ميليتون انا يجراو ليون يقلان قلنا له منه ذي مي دغيه ياك ني ابلي ذم زوارو ils se sont organisés ils ont fermé les villages عاونني غاشيو خدمنا ناس ديزانفيكتين كان سنين لي بافا تي غاشيو دونك نوثني كومبيشين لا بروميير فاغ ني لا كوفيد ني دونك سي غراس ا او كنا ايفيتي ناثين كاتاستروف لا دوزيام فاغ كيني سوا ديزون خاطر يقد نهضر دغنا في التمثال سوا زاليس سوا ديزون pour protéger ils ont fermé les frontières تيمونا دونيتي مره تكونسيديري ترى ونسن ازدايرين على بازن دما لا ازدايريان اي سايون يموت اسيمتيون دي فاميل تشيز مره دير واحد هذيك الشم اسيمتيون دي فاميل تشيز مره دير واحد يواثين ضي هذا تهيكيو دي فاميل جماله السويسين يعني يروح ديس الكض ويزمر دير واحد تمورت
اين بلوكيني مغارن وسانا راه ميم با دا شارات شنداكي وغنتمثلان دي مارساي دي بوردو ياك يتمناضين ils n'ont pas géré ça la crise ils n'ont pas géré ils ne peuvent pas gérer c'est des incompétents يوث كان الحاجه كان يكزمنا سلك ديك السن ويغينيا اي لاق اضروحن اسنيني مس يحيوي قصيده شو تخميمه في مسالتاكي مس يحيوي قاسي شخلك ذي ثمورث ثوالض يعني لي ديكلاراسيون هاكي ثوالض ميم مساكي سكنا غادي يضلي يعني سكنا غاد الامباسادور كين الروسي كملا لان شراي مقارنه ذي ثمورث للجزائر يقارض ما كنا نصنع يعني الفاكسين كي ديال الجزائر ياك effectivement donc نكوني شحال هي ما كنت مع تسمر فاين ثلاثه غيد نهضر في لا نيسيسيتي لا كونفيونس اونتر لو ريسبونسابل اي لو سيتويان سي او نيفو ضد غير تسويح ثانكا لو بوفوار الجيريان il propose le médicament un remède pour يعني une maladie fatale le citoyen il n'est pas intéressé du tout voire même les toujours si le mensonge toujours voilà à peu près يعني la valeur de la confiance gagner la confiance du citoyen elle est vraiment vitale, elle est vraiment très importante parce que dans du moment un gain s'il n'y a pas cette confiance c'est la catastrophe un gain le pouvoir il propose un remède pour le Covid c'est un vaccin mais la plupart des citoyens ils observent les réseaux sociaux la réaction زران باللي كسي دو نيمبورت كوا يتسمى يوصوز ماشي قاسي هذا شو تيقلن هذا شو قلنا نيمبورت كوا قاسي اسكو رومينا راه بلي الفاكسين كذا الفاكسين اسكو رومي وقعدنا تخدم الحاجه داخل اشو يعني نثق ولا شامي اش دينا ils peuvent le citoyen aujourd'hui le citoyen algérien il peut croire à tout sauf un vaccin qui peut vraiment être utile pour une telle maladie. Le citoyen Assagui, il n'importe quoi. Il mais à part يوث الحاجه يزمرات يامن المصلحه هذيك سي الجوفرنمون ما قلنا سي البوفوار موكي يعني ما راه كيدي ضد تو الطون يول تو الطون سكيدي ضد ديال واسو لا ماذا قلنا السنه الصح وكيتمنا راه on a vu comment l'histoire la pandémie comment l'a été gérée par le pouvoir algérien on a vu le citoyen algérien il livre à lui-même ou peut-être au hasard on a vu comment ils ont traité les revendications du mouvement du 22 février l'Hirak. Donc le citoyen Assa tout ce qu'il vient du pouvoir il est rejeté. Avec les ministres avec les médias ils essaient de tout faire pour convaincre le citoyen. Mais hélas, le citoyen, il est hors champ. Il est hors champ. Le pouvoir algérien peut me proposer un vaccin utile, impossible. Autre chose. Les réseaux sociaux, le vaccin, il porte une puce pour contrôler il y a d'autres complications, peut-être c'est la mort, etc. Le pouvoir c'est impossible. Le citoyen algérien, il s'arrajoute un coup de pouce sur le pouvoir, une oreille sur le pouvoir, c'est sur le pouvoir, le mensonge, l'utilisation de la force, la répression,
وي بس كلش ومزانا الجزائري ابارس الحاجه العالي جامي تنولا سي 62 رسا ورشوكغارا ذغا هاد الكركانه كا اوب ذاين هاثاين البوفوار الجيريان il propose quelque chose de bon. وي قميدنا قاسي حميد حمد شكنا دار نغماني السيرث نقاسي السكيديف يعني من الفاكسان ندنا 500,000 نولا نهار وكذا تطبلنا كزرا مش شروق قارن داوين 500,000 ثاني فزني 500,000 نثني جمال الفراري هضرت وكذا مقارنه يعني تسمع في الجزائر يناش 50,000 كان يقلان الزلف الاول مرحبا يسون لو بروبليم il اتزرم الغاشيه كي البوفوار كي il est capable à faire rien du tout avec 1500 milliards de dollars ils ont même pas construit un hôpital tu attends quoi de ces gens-là سي وزلنا فنون يعني وزلنا من باس سبيطار قبل ذاك اللي تفهم فنينا سبيطار 1500 مليار دو دولار تي سي تزري ضيغار parce que on commence comme ça on arrive au vaccin شويه parce que c'est des gens qui n'aiment pas leur peuple ils aiment pas c'est la vérité mais venons les hôpitaux c'est qui part se soigner aux hôpitaux c'est qui c'est des Algériens mais les Algériens soignent c'est-à-dire ils veulent pas se soigner ça c'est un premier avec 1500 milliards de dollars ils ont rien construit ils ont rien fait même pas un hôpital pour le vaccin on voit le vaccin dans les pays développés, dans les pays développés, dans la France, il y a beaucoup, il y a des vaccins, la plupart ils ne veulent pas se vacciner. Un vaccin qui a été fait pendant un an, c'est un vaccin qui est risqué. En plus, c'est un vaccin russe, Sputnik. C'est ça le problème. Pourquoi ils ont ramené que 50,000 اسكو تدير من ساعنا اسكو بغانا اسكو بغا كان السيد بن بلادين moi je pense qu'ils n'ont pas d'argent avec 1500 je t'avais dit reviens avec 1500 milliards ils n'ont rien fait avec rien qu'est-ce qu'ils doivent faire c'est un pouvoir qui est chaotique il peut rien faire face à cette épidémie l'épidémie heureusement les associations à l'étranger qu'ils envoient des bavettes, ils voient des gels. Mais est-ce que ويقوموا يتعاونوا حميد تزمرنا تعاوننا كواكيدو لا يزمرنا داون كل الجيري ils peuvent داون الجهه c'est pour ça مي الفاكسان يا قال الفاكسان وتخلصنا انا مدنا ثاني وانت داك خرج تخلصنا انا مدن مي كاين شي قال خاصيه شي قرن ساعه مشكل مي لو بروبليم تخلصنا ça commence à ramener avec des petites quantités ممكن كشوكر il laisse pour تشريعيات vous parlez de تشريعيات c'est fort possible ils disent si tu votes pas on ne te vaccine pas. Tu peux croire le pouvoir هذا tu peux croire tout ce qui est زمرنا نخدم من كل شيء زمرنا نخدم من كل شيء غير دبوين لا بتيت كونتيتي on attend des réponses de ces gens là. اوكي احسن موسي ولا رغورش الكذوفنا يعني شحال وياك هضرت فلاس ديجا مس موسي ماشي تم زواروث يعني ايوا شو كانوا دقرنا راه ثيث كان يلهان ثيث ملاحن ويذود على كل حال d'abord, je remercie les intervenants d'INA. Très bien. Excellent, très bien. Donc, je remercie les intervenants. Je crois que pratiquement, on est tous sur la même longueur d'onde. Donc, d'abord, le retard comme je vois, la pandémie, le coronavirus, il a mis du retard باش يغلق les frontières. Les détails. La deuxième chose qui se naisse, il a très mal géré, il gérait mal la politique du confinement et de la pandémie. Qui se naisse نظرانير كلين ولاش دايرين pour نظري ورا باللي l'Algérie est malade de ses dirigeants. La maladie في القرآن نتمول في النار الوجاد يتسيرن الساكي أجدود إزراس دونك إزران الشغلاكي ولاش ان سيكتور ورنهليكارا ولاش ان سيكتور ورنهليكارا كفوتنا ما في دي ليندين ما في دي 3 ans de cela ما في دي 10 ans de cela ما في دي مسناون خيرنا
دونك السلام بصح ماشي اللي كذب الجوجنا غير ناتي دي كونفيرميتي الساكين لا سونتي لو سيكتور دو لا سونتي الانسان يدهلشن مليح في السيكتور النظام جرى لو بريزيدون entre guillemets على كل حال سنسمي البريزيدون il n'y a que nous avons le secteur le meilleur dans le monde, en Afrique et également le Maghreb arabe. Oui. Alors qu'aujourd'hui, il a disparu des radars. On a un bête raïsna, il y a l'Allemagne qui soit dit, tout le monde a un bête. فإذا حسين نزمر أدنيني بلين jusqu'à aujourd'hui, comme ça les vaccins. On n'est pas des médecins. Je ne suis pas un médecin, donc je n'ai pas l'autorité ni l'habilité à donner des explications par rapport à la capacité d'un médecin, d'un vaccin, dans sa crédibilité. Nous avons une fraude de Pfizer, Moderna, Sino-Chine, Sputnik, AstraZeneca. Il a Johnson en cours de route. Un joueur au Pfizer, il soit 18 euros, Moderna 18 euros, Sino-Chine, il euros, Sputnik 6 euros, AstraZeneca il y a 2 euros aussi, et Johnson le dernier, mais il n'est pas encore sorti, mais voilà. Si nous jouons le Pfizer et Moderna, quoi, on a كنقارني موش ناول من هناك القوة المعنية نتاعنا 96%، c'est-à-dire il y a quand même de l'importance. ويا غير كلين قل 86-87%. نكونين اماكن مثلا دينا ما نكومباري كان جو ني با لو دروا دو فير سيت كومباريزون مي جو لا في كومون. الجزائر دو كندا سي دو غران بيي سور لو بلان دو سوبرفيسي. الجزائر سا 2 مليون 400 كيلومتر كاري. خدمنا كانت 8000 لي سونتر اندر خدمنا لي فاكسيناسيون. وي الغلطه تاع الجواروج. ما حسبش شحال لي كومونيك لالجيري ترضي الاخبار. 8000 لي سونتر دو فاكسيناسيون sur un territoire de 2400, c'est largement insuffisant. Parce que بالك امس موسي بالك ونوانا يعني ساعنا نيا وكنا نروحنا لون تيرم بالك اما كاين شغل ذاك الخيف غانا ذاك خليو يقولوا ذاك خلينا يبلض الفاكسان لي تيليفزيون لا هضرانت. Tout à fait. Je finis avec la maladie de l'Algérie, c'est d'abord ses chefs, ses dirigeants. عشان les mensonges اللي كذبوا. رؤية خيخة كان حوسين باش يتفهمها. Et donc, le Canada, il fait à peu près 4 fois l'Algérie. Nous pas chez les États. 13 États et territoires. C'est une confédération, c'est fédéral. Nous faisons 3 milliards de dollars, écoutez bien, 3 milliards de dollars, et la compagnie et les vaccins, et l'achat des vaccins. Et on a opté pour Pfizer. Ce n'est pas politique. Ce n'est pas une décision politique, c'est une décision de la médecine, des spécialistes de la santé et économique aussi. On a acheté le meilleur, le plus solide, le plus balèze parce qu'on tient la santé de l'humain. كان 20 مليار دينار, je dis bien DA, dinar, dans 1 مليار و500 صرف نتن وين كان 50,000 باش هذا 50,000 وين كان 50,000 سيدي 500,000 يبروغرامين. Et nous connaissons le Canada, pour faire encore la comparaison, nous sommes à 80 000 vaccins qui sont faits. Nous avons les gens qui sont vaccinés sur le territoire national, dans toutes les provinces. Et nous attaquons aujourd'hui le rappel, le second rappel. D'ailleurs, avec toute une désorganisation, la compagnie. Et donc, c'est un retard sur tous les plans. Il y a une inconfiance, ou la confiance de l'Houkoumadi. Mais il y a aussi des vaccinés, ou il y a vraiment des forcés, des يوجد مسكين الخوف يقعدوا وسعر الأمان على الفاكسين يقول سعر الأمان على الوجارة يخدمن. Une autre question que je me pose, est-ce que Jarrad يخدم le vaccin? Vous dites que le premier a été vacciné, ça, il a ردي العالمين, il aime ça, il a ونيس يخدم, il aime ثلاثة, examen صحيح là, on ne sait pas. Là, encore une fois, sous les mensonges, à l'arbitre Israël. Et je termine en disant donc toute cette cacophonie, mais c'est politique, c'est une décision politique. Ils ont opté pour le Sputnik 5, ils ont opté pour l'AstraZeneca, parce qu'ils viennent de Russie, de Chine et de l'Inde.
العلاقات السياسيه. Il n'y a aucun truc de crédibilité sanitaire sur ce plan-là. Et en conclusion, sinon en attendant d'autres questions, nous connaissons le monde entier le vaccin contre la Covid, Inch'Allah, on espère. Mais nous connaissons le vaccin contre le pouvoir. وين هذا استقسي وكيا حسن دا استقسيني نظن راه داوض انتو راه كان جوستومون عندي غوروس قلنا راه اسرتي مي وقبل سيني غي طهر كومام فرنسا جوسكو 29 يعني صلي ظلي فاكسينين 1,447,000 يعني ثمورت ما تقوي خوا c'est-à-dire اين كليغ دزنوزينوك باللي سان لي زوبيتوك ودنونوك مقارنه ذكنا دي لافريك ماشي دي لو موند باسكو احسن منظومه صحيه apparemment on est mieux que la Suède et tout donc plus نتافونسي بلوس يتبان باللي اللي كذبني ماشي كان دي مزنق ديباس توت لي ليميت دونك هذا فوياكي ويسينا لا دي جيري يون لوبيتال يزما تيجيري كوريكتومون الوغ كاد يجيري لي زوبيتو كتمرت نادي جيري اين تيمكون ديمي نادي جيري دونك هذا فوياكي بضد تنقالوتيس راه تدو راه يسيقف باسكو وزدقمنا لا طاسي خداما يقداشن واذا رايا واذا اين تاريخ من سرفتيس واذا خاطر تورا يدير من وياش وزندقمنا راه قمنا زند 36 مليار دخل بوينات لي ريزيرف دو شونج 36 مليار ماذا قلنا نخدم من بيتيت كومباريزون لاني 2019 اضروحت اساس نروحوا تنطر 7 9 مليار بار موا زياده فين تديبونسي دونك 5-6 mois les caisses seront vides le pouvoir il a قد يضرب باللي ولاش ذا شو جيري ولاش شو استادير يزمر هذه لافونير سي ذا لو باسي بوينات ولاش ولا مستفاميلت اكسنن اكزمرن اكسانا ما sur le plan sur tous les plans les compétences باش كنا تفاينا un poste de responsabilité وتي gérer correctement نغ ادير لي سوليسيون يوكن باغ اكزومبل باغ اكزومبل لي زوبيتال يحونا كلي قلاق نغ تواجرينا كلي قلاق نغ سور لو بلان ايكونوميك باغ اكزومبل نظر زات ديفيرسيفي ليكونومي دونك اشتاقك ولاش تو سامبلومون باسكو هذا تفهمي التساقيه ويدي سان لي كومبيتونس غونزان هذا فو مصفط لي غونزان ويجيني يكتشن تمورت غونزان تنا خطر وثنترا واش ثلاث مره نثنو كيرن ذلولو في مليارا كتشيني غكاوين اي تستانا كاينه كنخدمن ستادير اتاو ثشمات دايا فين كنا نهضر وابرد نكميه فين النظام باسكو اون رياليتي امك داخل لي زوبيتو وتساعد راه المينيموم تهضر بلي غضا اين 50,000 اين لي فاكسان يرنا اورجينال ميم با باسكو اني ميم با فاليدي اين سبوتينيك كي فاليدينا راه لونيون اوروبيان بار فاليدانا بتاتر سي بوليتيك نزرا يزمر حال سي بوليتيك دو on n'a pas assez de recul pour voir est-ce que le vaccin est dangereux نغايا توا دي l'Angleterre par exemple l'Angleterre le calor l'Angleterre l'un 50,000 avant le vaccin يحقنا 100,000 après le vaccin il y a un problème quand même تصميمي قموثين à la base ils doivent se poser des questions est-ce que c'est un connaît ainsi un Turquie انا خمنا دينا une commission scientifique تسكو الشيخ الجماعه يديني اسكو الفاكسان نيس حنا يصحرا الشيخ الجماعه دي استايغار بور فوندر لوروب اسينين لوروب اثاه اتمتشم در الشيخ الجماعه داينا سوا ديزون لي اسلاميست داينا تيحكم انت مورتاكون كاهم في فانكوري اي با الا قتفهم ولاش l'argument que vous avez utilisé pendant des années pour واش اسمك دي سلي وانت طهاره واش استقدر يدعي هذا كيلو بينيفيس دو دوت سمحي واش كان كان فدو 8000 في لي سونتر بالك بعد انه غالبا بعد نو ماشي هضر في شي حاجه سور لو بلان هضر فوق هضر الشيء فين لي كوميسيون سيونتيفيك لو مينيستير فورار وكا كيدي هضرنا كاع شي قرر نفدو 8000 من بعد نروح 20,000 من بعد نروح 100,000 في لي سونتر اي غار الا نكون
دني دا غنا دني شي ديفن بوسيبل تخدم هناك مي ام كارس كونفيونس اي كوميسيون سيانتيفيك انا يجد الشيخ الجمال دار يخمن لا بروموسيون بوينات الفاكسان اي لا كوميسيون سيانتيفيك وسي انا لي كومبيتونس وزرنا لا شو يقن وزمرنا زرنا اسكو لو فاكسان ني دونجورو او با il peut pas ياللي لير ادغرن دا شي تكتب لي سيانتيفيك ان بو بارتي دي الموند زمرنا قلبن وسي انا لا طون اي سون على باز يو كان دي ثمورتي يا ربيحان لو بروسيس اكينيا وقبل لو كتقبل ذي حاجه يلا ان كوميتي سيانتيفيك غران دي زارتيكل غران دي ميلي دارتيكل ديفرون خاطر صافي اسكوسا كينيا قريب اسكوسا كينيا لا بلانيت هي كاينه اين الرجا قد دغينا كاين فلانا على باز نسال اين تيا دي زارتيكل شو كتبان يا دي شارشيريك خمنا دي طرافو يا دونك اردينا تروح تقلب اسكو c'est efficace ou pas? Est-ce que tu as la solution? Est-ce qu'il y a d'autres solutions? Est-ce que la recherche les universités, tu as encouragé la recherche? Est-ce qu'il y a des labos de recherche dans les universités? Est-ce qu'il y a des chercheurs qui travaillent dans les labos? Le vaccin est fait. Est-ce que avant les difficultés des moyens nous connaissons chaque parce que tu as mort rien. باسكو ثمورت صدقت باسكو ثمورت رزانت دونك ويجينا واش يشد الجان ولي نهضر هكا فين شتا ثوره وي انا نسقساي اسكو بداو خمسه يا فنا 10 يا فنا 15 نايف دونك يا بدا كينيا لي شاكاكين سن البري بار لو ريشاك شي قرات نصنع شي قرات نصنع شي قرات نصنع لومباسادور لا روسيا بلا لي يضلي شي قار كونيون شي قار نو شي قار كونيون يوفر تسمى شي قار قلنا مستعد واكن الفاكسين يجي اسيد نخدم دي ثمورتنا للجزائر ما بغان شي قار نزمر انا كنخمم كونفيونس يتمورتي فاليدين رحمه ربي رحمه ربي قرب يسنقرن اكثر خلقيت ما كانش تخبط كونفيونس ويجي يعني سي دير رحمه ربي اروينا الشيخ الجماع دونك لا لوجيك نسنت فان لا لوجيك نسنت فان هذا الشيخ الجماع كفتون دي ثمورث دونك ياكشن ينسي من غروات تنقردونيث دونك باش كنا قيمنا خاطر نوثنيا تبروتيجين لوروب ياكد لو موند ديكنسي منا مش هذا متشن فما مش هذا متشن اي كوم اينات سي سكيل زافي لابيتود دو فوندر ذا كي زنوزو نيت مورا نظم باللي نوثني لي شيان دي كار ديقجان حاشاك لي بي فور دونك حاشا وين غادي يسلنا على كل حال دونك ذا كان يزندقي منو ساعنا لا دوطر اينات دوطر سوليسيون وزمرنا لا هذا تسفد انت مورت افلساسي صحان الى قد روحان لو بلو رابيدمون بوسيبل قاسي يحيوي مش يعني نزمر الحوله نكون غير زدات ما الا ولاش جوستومون الثقه يا في نظلينا لا كونفيونس ان كاين دي قار طهر ذاكي مثلا كوز منا نروح زدات وزمنا خمناش ماش مشي نزمر نروح على زدات مشي يعني الى غفلنا مقران دونك ساكي بيان سور الى غفل ضم قران يشقيق il est assez profond, donc nous connaissons la solution. La solution, c'est de continuer le combat, c'est de militer, c'est de continuer le chemin que nous avions fait depuis le 22 février RSA. شبيد ربي وإلا قرأنا نسرحوا طفل دقوامان إلا قا نكمل منو غنا on doit réussir à imposer une période de transition un gain رقم أكم زنان في الطاولة دفع ثمن داوس في مسفهم من وجوزة جزائري سينا نروح غير تفرانين ماذا قلا ورنصاوض راه سفري ذاكي ضرب اللي ما نكمل على حسابك نيفغا وزافو الحيض كان راه غنديرن تواغيت كان راه نربح ايوا كاين جوستومون نكمل دك منو غنا نكمل دك فريزنا ايش بيد ربي توت لي فورس فيف du pays on doit trouver un compromis on va fixer des objectifs
des points qui peuvent, par exemple, qui seront partagés par toutes les forces politiques. Un, le départ du pouvoir, deux, la démocratie, etc. C'est des points في نزمر ان مسفين اكن من لا من بعد لي بوين لا اون بو ديفيرجي زيدين اون بو لي ليسي دو كوتي ديوض لو نسنت انكا راه تنسقردش لا راه تنترونشي وجدود اش بايد ربي سي لو مومون ou jamais où tout le peuple algérien doit se lever pour faire face à ce mal absolu parce qu'on n'a pas le droit de perdre beaucoup de temps pour qu'on se mobilise face à ce danger. جوستومون ماس قاسيه يحيى ولا شافر الناس كيد يهضران كيفغان جوستومون موبيليزينا كتقارد كشيني ميدان تقفيل مارا ثقار ما ويكي دا نزان ويكي كاكي نولا حمس باغ اكزومبل شحال ويا قد جفري ماني زعما سي الحكومه سكويني يخدم وذافو ثورا ثين ثولا لا بروبوزيسيون يعني في الكود الكترال تقار فكاد شرا الاقتراحات شرا لي بروبوزيسيون يعني ثغرا ثوريق ثاقي دي فكا وذافو شقار الى قيل مزيانه كون دفعنا كلشي الحبس الى مشي كتعوني اتصي ديالنا وكاديك سوالين تسرتي ثما تهكني ما نسني ثفرانين سي دو لا بودر aux yeux tout ça à chaque fois on conditionne une participation par un certain nombre de conditions سيجين تيكر كاس النظام دايني مين نكوني هنا نتمنى نحسبيس زين سي الجهه نظن الا خاطر الساقي ماشي كان ذكر الصباح تصفضني تذكر الحاجه غان كاين كامنا كظفر غمزر الخطي إليا ان كومبا إليا نيتيرينير إليا un certain nombre de positions à travers les points dans le mouvement du 22 février dans le Hirak. Chacun ايغار الكومبا ايش كان يقول انا قاسي ايغار نوثني ذا انا شقارن كنا قرا هذه الكومبا كنا شقارنا نبدل سي داخل انا الشمس هذا فوق داخل ود نبدل تمثال ايش بيقدر بين نكوني او ار سي دي دابور نتكا سيتي en 99 نتكا le gouvernement le RCD نتكا le gouvernement suite à un programme suite à un certain nombre de points هكا نكشم deux ministres من نوالا ذا شوس le pouvoir algérien سيز داخل نسنيس سي برا من بعد من يكشم على الجوفرنمون نسنيس سيز داخل نفقد une bonne fois pour toutes يسوالا اساقي لي بوزيسيون دو ار سي دي ماذا قلنا نكوني نسنيس سيز داخل نسنا سي برا ومازال طمع هذا ينون فيه مالا نكوني حماسه قد هضر ذاك الا لي الجوفرنمون دونك يسل البوفوار الجيريان يسني سي برا يسني سي داخل en tout cas au RCD, nous sommes convaincus qu'on ne peut pas avoir du miel de la part de la guette. قميدنا قاسي دوغا لا غورش كنا نلحوش الطوح التصيد والله يبارك دونك الى قاد انا غصب شي الطوح حميد حماس يلاز داخل اللي فغد السنه ذا هو كاين دينا قاسي السكاش قال الى قال نروح فدان قال نروح على لي زيليكسيون نروح يناث التصيد الجزائري دي محبس لان ما قراو شافر رشيد نكاز باغ اكزومبل بريزيدون دو بارتي ثاني ديال الحبس انشتاقيك الى قرا يزويرن المرد اللي بغي ماشي نروح على تفرانين او تروح على تفرانين مي ريان شونجي كنك دينا خاسي اكني قلا وذاف ويضلي قلا يا ساقي كاسكو ذا واش نقول لك سيتادير لو بروبليم الحمص نيغ لي بارتياكي même Faghed, ils sont toujours avec le pouvoir. Ça, c'est sûr et certain. وينك ديني Faghed, ايس كيديف jamais, mais ما خرجوش من le pouvoir. Toujours, ils travaillent à خدمن le pouvoir. Ça, c'est officiel. On voit, au lieu de parler, au lieu de parler des détenus, des problèmes des citoyens algériens, des problèmes, il parle de les élections. Ça ne colle pas. Les élections parce que, sauf Rantid, comme quoi il a démissionné, il
pour faire de la publication, pour solliciter tous les partis, tout, les élections. Normalement, la priorité à quoi? Le Hirak, la priorité là. لازم الحراك يرجع. Le Hirak du 22. لازم الجزائريين يخرجوا le 22. Il faut qu'il sorte باش الحراك il continue. لازم يخرجوا المسجونين السياسيين. لازم لو شونجمون توتال. لازم يتكلموا على الناس اللي راها تعاني في السجون. تو الموند سي با كو رشيد نكاز مي لا شوز الحاجه اللي صعيبه منها رشيد نكاز راه يعاني بزاف باسكو راه عليه ان اشارنمون راه عليه ان اشارمون من مينيستر دو لا جوستيس. انا من هذا المنبر راني جو بوز لا كيستيون مسيو زغماتي هذا علاش لاشارنمون على رشيد نكاز وعلاش لاشارنمون على لي ديتوني بوليتيك. انا كي نشوف سمحتي ما كان رشيد نكاز يهلك شي ساعه يهلك الى ديبي دو كونسير بروستات بليس الى كيست دو 2 سنتيمتر دابري الاخر زي لو فوا كيست ايباتيك. علاش ما يهدرش؟ علاش داوه الابيض سيد الشيخ الفوديه؟ انا واش راني نشوف؟ انا شفت هذو الناس اللي دخلوا كاع للسجون باش تعرف باللي الدوله وين تعرضينا دابري لي زافوكا يا وين وكن تروحوا لنا الزرن لي زافوكا تسفعدنا في لي زافوكا تسفعدنا تيكسبري بور يصفيو معاه كومبتير. نو بوركوا اون في توجور لي زابيل بور باش ما يصرالوش كيما تمالت وكمال الدين فخار. وي الله يرحمهم. الله يرحمهم. تشوف سي سا لو بروبليم. انا نشوف دروك لي زافوكا الله غالب عليهم. لي زافوكا كونت يفوا كاين 200 افوكا 300 افوكا دون ان ايطا في دوله ما فيهاش القانون. شتو دون على واش؟ كاع اللي خرجوا من السجون يزون توس بيرجي لابان تاعهم. كاع بيرجيو لابان تاعهم ودخلوا باطل. الدوله هذه انت استقسي نصح نورمالمون ايواشو اللي مذلنا كاكش من على حسب ماشي اي غار دفال نعم فيها الدفال صحيح تاي غار يكش من الحبس ما ديفاغ il donne pas pourquoi il est sorti parce que خاطر شي كشمنت دير فاطر كشمن دير فاطر ربي كشمن il faut qu'ils assument نيثني ذا شو قادن ثوره ماسكش مليون هذا مليون pour le sortir c'est quoi? Je te donne l'exemple de Rachid Nekez. L'exemple, soit exemple. Moi, quand je parle de Rachid Nekez, je parle de tous les détenus parce que s'il était lui d'or, mais quand il est barra, ils défendent les gens, ils payent leurs amendes, ils payent tout. Voilà. Déroule le problème avec le policier. Parce que demander la libération Tao, normalement, la libération Tao sera acceptée. Avant une journée, déroule le problème تاع un policier. Rachid Nekez يعرفوه الناس. Est-ce que كشما نهار واحد سب واحد كشما ضربوه داروا له كل شيء سي ان كومبلو كي هذا هو il veut passer peut-être les élections بغينا نروح نعطي الفرانين وخلاص صحيت بغينا ندخل من الا ندير الراي انسان سيتادير هما الجيري هما كلش احسن موسي كنا تقارني بدوك ذاكي زرانك يمذا الناس كي بلي والزمان راه ادخل مضيانات تفضل ثمورتينا غادا فويناس داخل يعني اتصي عرضنا اتصي سيانه خدمنا كاكي وفن ديما نسن ذي فرام لانوي ذي فاني ما نسن تون غنمام ومي مذا كي ثين فغندا وسنا ثين تشطحني الريجيم يوذافو فغانا نروح فرانين Exactement, Hussein. Vous m'entendez, Hussein? Oui. Ok. Exactement, je démarre en t'expliquant, en te redisant, moi j'y adhère, et puis ما كتقرب اغي ارتيست دخلنا في برا كيقرا كني كنا ارتيست لينا طونك اللي خنصرح ما ربي الحاله اللي موسكي بور ان فاكسان جو كرو كو هي اللي نسوا راه رسم نسمو رسم البين الزغنغ باش ندوم المشروع نسن ثلاثة حسين دابور الحمد لله الحراك كاين الحمد لله نتاع الحراك qui est en train de donner des leçons à tous, à tout le monde, et au peuple, et au pouvoir, et aux partis politiques, aux syndicats, aux organisations, aux étudiants, et à tous. Et le Hirak est issu de tout ce monde-là aussi. Parce que le Hirak, c'est tout le monde, c'est toutes les régions, c'est toutes les tendances, c'est toutes les idéologies. Alhamdoulilah, nous نفهم نكسب في كافكيرين النار باش كان عندهم سيول ووال ديون وفريد خاطش نتاعيون l'objectif indépendamment de ce que nous désirons inclure comme couleur, comme goût,
comme plat de résistance. Mais l'objectif est le même. L'objectif, c'est de changer le pouvoir, le régime de fond en comble, où il ceux qui ont mené l'Algérie, c'est la crise. Bien sûr que le Hirak, qu'on le veuille ou non, je reste dans le Hirak avant de te répondre à Houssine, parce qu'il me tient à cœur, le Hirak. Bien sûr que le moment, que le Hirak a compris le moment de monter la stratégie, de passer de la pression, de passer de la stratégie ou la pression du pouvoir avec les revendications à une stratégie si tu veux, de représentation et de l'alternative. Là, on a montré, le Hirak a montré qu'il est une alternative. Il est une alternative au pouvoir à Msvatli. Et c'est normal aussi qu'on commence à voir de nouveaux acteurs à Rabisfran, de nouveaux acteurs à Tifran ou à Difran, et puis des gens expérimentés qui étaient à la tête, qu'on avait vu par-ci par-là, le Hirak, on avançait encore davantage et mieux. Puisque tu poses la question du changement et des partis politiques, c'est-à-dire, même quand le clignotant le pouvoir, il clignotait à gauche, à droite, de proposer tout ce qui devrait arriver en Algérie, le pouvoir, les changements qui se proposer, à demi-mot, à un tiers de mot, etc., ne pouvait aboutir, ni ne pourrait aboutir, l'aval le peuple. Ça, on a l'accord, le peuple. Justement, أحسن موسي جوستومون هذا هو ساقي زرا الحكومه يا تبونا وكذا تكونسيين زران بلي كذوذ فوتي ورا اما غادي تفرانين 12 نتبون اما غادي البروميي نوفمبر نتمنداوث ايوا شوف غنهضروا حنا تفرانين ذاك النظام لكن ناس نديني وذافو ناس نديني وكذوذ نو. Bon, effectivement, ils sont dans leur logique. Ils sont dans leur logique. Si c'est pile, ils gagnent. Si c'est face, nous perdons. Voilà comment on le voit le pouvoir. Dans tous les cas, le peuple perd. Selon la logique du pouvoir. Mais il se gourre. Un semblant d'œil. Et le pouvoir a gagné. Les tensions actuelles, la pression, le climat flou, il doit être apaisé. Un document, la proposition du pouvoir, l'élection qui peut trouver l'adhésion, le peuple, qui peut trouver, si tu veux, l'écoute du peuple dans l'opposition, dans les syndicats autonomes, sur fond d'un climat flou, d'une illégitimité du pouvoir, des acteurs, sur fond d'un verrouillage du pays, il y a plus de débat, la répression, l'emprisonnement, etc., la cherté de la vie, la mauvaise gestion de la pandémie, un président absent. Toutes les démarches à Houssine, toutes les démarches et propositions de pouvoir sont entachées de calculs politiques négatifs. Le pouvoir a dit, il calcule il ne tient pas compte des intérêts de la nation. Tant qu'il ne tient pas compte justement des intérêts de la nation indienne, tant qu'on y cadre avec l'exigence de la révolution pacifique, c'est voué à l'échec inévitablement. Et c'est allonger l'écart de confiance du RS c'est reculer le temps encore davantage avec toutes les conséquences d'argent à l'Algérie nouvelle. Donc, hormis, je dirais, je le dis, je n'ai pas froid aux yeux, hormis le RCD avec ses défauts et ses qualités, hormis le FFS avec ses défauts et ses qualités, le MDS de Karim Tabot de Karbis al-Khair, qui n'a pas encore son agrément. Le DS. Les partis, où il y a des coulées, je dirais qu'ils sont là, ils recourent à l'agrément comme étant sur un registre de commerce, et ils utilisent, donc, ils attendent les élections, les subventions, maire, député, sénateur,
les adhérents, ils les utilisent. وياض احسن نقارناش لا نحسن وياض قارناش تروح على تفرني ليجيسلاتيف مي نروح على ثقاد لوكال كان وديما انا كحسين لا نويقي هذه دي سوالنا كاكي اون سو مومون Non, écoute, نكون خراب الحراك pourtant الحراك il a servi de bouclier sécuritaire à tous ces partis politiques. Il les a libérés. Il dit انت بورا يغلقاسن الحيض باش يولوا في ديكات لو كان سنن انت راه كاتاليزين انت راه جمعنا كل زيكزيجونس كاين الحراك وانت قاعدين بوليتيكمون باش كونتريني سنت البوفوار وبريزونتي مثلا chaque parti se devrait de se présenter comme une alternative au pouvoir. مكونه بارتي كونت انا عندنا agrément يا ربي العالمين ما راه داوي عندنا agrément باش تري un parti politique, c'est pour descendre le pouvoir. باش تنغي le pouvoir, tu n'es pas à ta place. Comme les défauts تاعك, tu as 80 défauts et tu n'as que 5 qualités. Moi je vais faire mieux que toi. C'est-à-dire, tu de l'agrément, je n'ai pas peur. Le parti politique n'a pas à avoir peur de sortir dans une place publique. Le parti politique n'a pas à avoir peur d'appeler le peuple à sortir. Le parti politique, les leaders des partis politiques, les militants des partis politiques n'auront pas à avoir peur de marcher avec les Hirak. Ils ont un agrément politique, ça veut dire et tout ça, c'est au la guerre. Tu ne prends pas de fusil, tu ne prends pas les chars, mais tant que tu parles, tu fais des propositions politiques, économiques, sociales, etc., c'est ça qui manque à nos partis politiques en dehors des 3-4 irakiens qui sont quand même en train de faire du très bon travail. Quel que soit le document, c'est vrai que le 12-12 c'est vrai que le 1er novembre c'est vrai que mais والله c'est du vent, ça ne donne rien, ça fait perdre la crédibilité et ça ne fait que remonter la volonté, le dévouement, le courage de l'Irak باش هذيك ملا فريديس على من الحق في الجزائري ثاني basé sur des piliers démocratiques, une justice sociale, le partage des richesses et une vraie école du savoir, etc. قيميدنا احسن ندو على غوريش طهر سي سير دي تمسات كيش متر النظام هذا شو تصور فاكد ظهر في كرا لي بارتي بوليتي ماشي مره باسكو اش تقدر لنا ولا نكون وي ويجي قلنا كي كوتي البوفوار ضرايا سن من كن يتمثلان يون ثقاس انت تحكوا باش افهم دا شو ستادير ويجينيا ستادير امثال وقيت مثلا كيروح يبضار زات يون خماكن دونك الناس فكتيا يعني نون فكتيا خفيز ابرا ويناك سلورغي الناس ماشي لا بولونجري وخماكين باش يتكا خفيز ابرا الناس بيسكو سي مره خفيز فكتيا كسوم الناس ماشي لا بوشري تزردار بلا بوشري باش يتكا كسوم ابري تروح كاكني روح في الناس الفارينه ماشي الفارينه الخدا ابري فما دونك اسمي سي دوموندي كو حوايج قويه شيثت الناس خما ماشي ذا خام دونك نو سمح لي يروح هرزات وخام يروح هذا مسخ زات وخام حاجه دونك الناس وين شميت بغات مسخ زات وخام الناس بيسكو واش اخفيز واش فارينه واش دونك الناس كذا مسخ خما كين دونك بغا غادينيا Oui, Guinée, les partis politiques à Guinée, ils ne sont pas dans une logique, le programme, la vision, l'intérêt de la nation. تروح انت مثلا دير البوفوار مشكل البوفوار لازم دير فكره مسخن زات بورت فما دونك سنين اميرات فاقم باللي خامني ماشي ذا خام دونك سي سا لو لوجيك alors que دير الفون le pouvoir ne propose rien il détruit يتروز الجزائر ديال القاع الساس سينيفيك قد تمورتا وكيسديديت لي سوباسمون ياك يرزاتن دونك يمكن مو ذاك لو كيقرا حراوي كدينا باللي انا نخدم الباطل سي كراف يظل لي خزر اين داخي بينات الجورناليست بينات لا بي اس ان داك تاعلين يكتبات ما زايتنا راه هضرنا في السكرتير جينيرال ياك دوينات ياك لو كونترولور فينونسيي اسكن ان بو بلوس دو بوفوار C'est-à-dire le maire de Chayouraï, le maire, il va devenir c'est un gestionnaire, il n'a aucun pouvoir. Parce qu'il le secrétaire général, il y a le contrôleur financier.
دونك ذا كيفان باللي هذا بويا كينيا ولاش مارشاريير هذا يروح على ما كان يغادو قرويس دي حيط يباع ذا فيا تقرا ولا كان اذا لا سوليسيون وياش دوطر سوليسيون يشافرني الصنض بيان يشافرني الصنض بيان قارن بصح ولا قال نروح على ليجيسلاتيف على ديبوتاسيون اي تو مي البلديات معليش راني اللي خاطر لا قاني لي احسي مي تفكر ليكزومبل لا غينيا مي تفكر ستادير يروح هذا الديتاي يروح هذا الديتاي جوستمون بور مونطر بلي السكرتير جينيرال يساراش ما القيمه غادي تدبرها في مير السكرتير جينيرال اذا نتسارك ديك تبن دا شارع تهضر دا شارع دينا دا شي ذينات السكرتير جينيرال اسي تسوي تيقاني وين تيشاف الدائره وين جمعتين جوسكو سوار وكدينيا لوردر دو جور كي دي فاليدي ياك دي فاليدي شاف الدائره دونك ثورة كرا راه يتسكين دي تفرانين يديه كاع وذا بويا كم صفطيه يخشم دي اللعب يداد يلعب نسل او كونترير ثورة إلا كان بوسي البوفوار كاع الانتر بلوكاج بوغير الميوتشم بوغيرسن تو سامبلومون هاشم خطر لي سانديكا نتمانيبيلين زيك موثن لي بارتي نتمانيبيلين زيك افلاس يعرفوا ربي ساعه جديده لي بون فيد دي كوكي فيد ساعات انا وذين نزيك ساعه ميم سي ذاك وذاك نزيك وساعه راه بار كونتر زيك إذا لا بوسيبيليتي أدخلت ني ميليتون أسنفكني دريمان تشوف هذا روحنا شكم دي بومبيي نتسنسو انتي مساكا باكا ميثورا ولاش دا شزن دي قيمن قيمة زند 5 سنتيم نزن دي قيمن داخل لي ريزيرف دو شونج فيدين لا كاس اي نورون بلو لي مويان دونك اشي مره تروح شي تمارات يران المار غادي يروح باش غادي يجري اتشني غاشي باسكو واش شاز تفكر اين لي فونكسيونير زعما نخلصوا ارت الديوث اللي حالو وتوشكرالا دونك كنتينا تروحوا اتشكاض لي ميليتون ينك داخل لا ميريا باش تقبينا تيمس باش تقبينا لي فونكسيونير ساونا شو شاس نفكنا شو شاس نخلصن دونك سي تري دونجورو دونك لا سوليسيون ديال participer à des élections quelles que soient les élections d'ailleurs c'est une fausse solution استخدم لي دوتوني بوليتيك جوستومون يوكلنا نروح نغار تفراني اش قارن الى قلي زابيزمون الى الشعبي لي ابيزي الحراك يعني وقاعد يخدم الحراك خاصك نسعاني المزيان ديال الحبس تزال في سنيتو مازال تيختياكين نتجرا ولا مازال تدخرين زافيس نسمى لي زوتاج نونيا القرين سنه ستاد نونيا جاين le fait il cherche à créer une nouvelle classe politique c'est-à-dire اضروحن داوينا كويدا كي سون بري على قدشن غاسيو ماس قال لنا تيدنكيني ناض باللي ثوره ما تروح تقدش دي ودا بويا كاع نصبط ليا حاشا ما حبط داوسو حاشا ما حبط داوسو يا قد تخلصوا تبغى تخلصوا دونك تروح هذا خطر نو كرن اشحال مليار كشيني تتواشمطض تتوا بخصم فكره تاع قاين غاف شي طيح لو بوفوار دونك واكي ذا بروبليم واكي سي ان غرون بروبليم دونك سي ان شوا فير اونتر لا ريزون يدي قارن باللي الا كتكمي تقرا ولا يراق تقرا ولا كان يدير لا سوليسيون تقرا ولا كسكيا ليون هي لا بارتي بوليتيك راه دياين بعد لا بيريود ترانزيسيون الدراريت امنو تكتيوين ماشي ذا منو لي كلاشينكوف لي جينيرو بويارسن في لي زانتيرينس ذا منو تكتيوين وين يسان بروغرام يصحان قنعان الزهريين نتاي روحن نتاي فنانات اما او نيفو لوكال اما قلنا داخل امرا لي انستيتيسيون ليتا ماشي إذا سفدنا تسفداين على السدراع الوالي سارش من القمة سان إكزيكوتا هنا اون ماريونيت لي جينيرو هذه تقابس في لك داخل لا ولاية ناشف داير ويسارا القمة أشمل القمة أدي روحك أين هذا ركض المير مزايا غنعش دانا كي تدو طرزاني ندار شف دايره دار ركض المير كي تيلو élu démocratiquement les régions les maires ils sont élus par exemple ايغار باسكو تيصبوا تشجعنا وتشجعنا تريشين مي اللي حلاقيين لا ويجوز منا دافنين سوليسيون ايكونوميك اكصحان
انا دي تسويني ثمورت ماشي غاد ليكونومي رونتيير ذي البترول كان سي اون ايكونومي داراتيه لا لاغريكولتور داييه التوريزم داييه ومذان نتا تخمم انا دايري دي لابود دي ريشيرش دايري ليتيديون هذا تكيدي الشونجمون عند راهي لونسينيون هذا تكيدي الشونجمون عند داخل لي زونيفرسيتي سي لونسينيون ليتيديون كي فا ديسيدي ماشي لا ريكتور ديزينين ديال المراد دونك سي تو سا ذا نشتاقي كرا يفدي نتا مورت ذا نشتاقي دي غن إذ ليسبوار فاش تفغني واش غورك جوستومون ولا نقولوا عفوا نشتاقي حميد جوستومون امشي زمان نروح كلشي ديخر طهر ثاني صريتي الطهر ذاك في الفوت الجزائري لا خاكا كيرا ثوغال الجزائري لا قتوغال في زرفان الجزائري ثوغال تلعال الجزائري ثوغال امذان هذه سعوه مضيقيس امشي رانا وضا كاكي سواشو ثوغال الجزائري كاكي انو غار ليكزومبل تقارن الرجل المناسب في المكان المناسب شاكس ما مصري غواكاك دي قارون تروح حرار الفوتونا من النوحار وكاك لوكال البلديات تغيواني سا كومونس سكولسي ديال الفساد سكولسي يفدو باش يعيش الفساد يعيش بهذو اللي لتحت لي جينيروغس واش يروحون سويغس يروحوا سلمير لو كان تغير هذا حف سنويغس لا كوريبسيون ثاني اذا تروحوا طاس لا كوريبسيون سا مارش ويا لي ميغ ويا لي مي ويا ذاك قارن جوستومون ويا ذاك قارن في غيوالينا قارن باسكو نكوني ويا ذاك اللي ندير البلديه نزمرات نكونترولي نزمر نولي اشو خدم عنده شو خدم انا عنده كور عنده كور كي دي جو سوي كونتر نورمالمون تروح نارك ولا لي زيليكسيون ما تروح ذا لي زيليكسيون تعطي الشرعيه لهذا البوفوار ميم يا ربي يزري غير تقوا شو يل فو با لي زيليكسيون يل فو هذا لازم يريبونديو لو بوبل الجيريان اللي راه خرج في الحراك الحق حتى 20 مليون 30 مليون في الشارع الفو كي ريبون ا سو بوبل هذا الشعب ماهوش حاب هذا الناس الفاسدين على واش هذا الناس الفاسدين واش تروح سواء لو فاكسان سواء الانتخابات هما علاش يديروا كيما هاك باش يرضوا الدول اللي يشوفوا فيهم من بعيد باللي احنا رانا ديمقراطيين رانا نقول لهم ارواحوا تروحوا ما يهضروش على واش راه يحوس الشعب سا لو بوبل قال لهم لازم تروحوا يتنحاو كاع كاين الناس صالحين كاين الناس اللي ما يهدوش الرشوه كاين الناس اللي يحبوا الجزائر راها تمشي دروك بالناس اللي خاطيها ان بورسونتاج اوروزمون مازال هاد الناس كاين ناس ان بتي بورسونتاج اللي راهم يمشوا في الحاله سي سا البروبليم سوا اللي يقول لك انا نروح للبلديه كي تروح للبلديه شكون اللي يعطيك لو بيجي شكون اللي يعطيك منين يجوك الاوامر اللي يروح البلديه منين يجوا الاوامر يجوه من عند البريفي منين يجوا الاوامر من عند الوالي من عند ليطا توجور تبقى الدوله الفاسده هذه سي ان بوفوار لو بوفوار كورومب لازم البوفوار هذا يروح اذا حبت الجزائر والحراك تاع عامين اون دي با حراك لا ريفوليسيون دي زالجيريان ما تروحش باطل لازم يقعدوا على طريق واحد لو بوفوار كورومبي لازم يروح لو بوفوار يفو لو شونجمون لو بلو فيت بوسيبل التغيير اذا ما التغيير باش يكون التغيير لازم الحراك لا ريفوليسيون تستركتيرها الفو لا ريفوليسيون لو بوان نقول لك علاش انا حاب نهضر في هذا الدومين باسكو علاش البوفوار ني با بوكو ديرونجي عارف علاش لحقنا نخرجوا 20 مليون 30 مليون مي دوماج يا با دو ستركتيراسيون لازم نعطيك اكزومبل باغ اكزومبل ايكول قسم في تاع ليكول قسم اذا ما كانش المعلم تاعو قسم لي زيلاف ما كانش المعلم واش يوقع فوضى توقع فوضى لازم الحراك يتستركتيرا ويخرجوا ناس اللي تسير الحراك وهذا الناس لازم يعسهم الشعب باش الحراك يافونسي هذا هو الحل الوحيد لو كان ستركتيرينا الحراك لو كان ما طولناش كون رانا ما قعدناش عامين في الشارع لو كان خذينا بعض الاقتراحات ما نقدرش نذكر بعض الاقتراحات بالك كنا كان جور نفرو لافير وكذا وليش رايني شي التخشيغ احسن موسي جوستومون بعد نوغال غورطار دا عندي تمثال تاكي احسن موسي شفت ولا داك الشيء دي تمثال تاكي ما صرف دي حميد انت ذا شويه دينا مشي كتوالي
تمثال تاكي يعني امشي إلى خلينا نوضع الجزائر كي وزكال الجزائر نتمنياك والجزائر سيرمي ديالنا طاهر ذاك. كان نوضع الجزائر نتمنيا بكل حسين انا وضغوص ان شاء الله سي اون كيسيون دو طون نكوني لا ريفولوشن باسيفيك elle évite vitesse et précipitation. On sait faire la différence de la vitesse et la précipitation. Voilà, c'est justement en conclusion. السيد حسين 50% من الوقت يساعد لي كادر سوبيريور دي لي زونتربريز الجزائر 50% من الوقت نفسه يساعد لي زونتربريز ناسيونال ils le font dans les opérations d'assainissement. C'est-à-dire ترقيعا les erreurs du passé. Regarde bien, ça c'est la première des choses. السيد حسين اخويا لا دياسبورا في تشغنك قلنا في نايلند ما غورش les 8 millions d'Algériens qui sont الخارج يعني لما 200 مليار دولار على الجزائر par année. من les statistiques on a 10 سنين قلت نقولها. On envoie jusqu'à 2 milliards de dollars an. C'est là très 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 insuffisant quand on se compare à ces Marocains qui gagnent 6 milliards de dollars par année. Parce qu'il n'y a pas de confiance. Il y a aucune considération. Le dossier diaspora est fermé. On ne le regarde même pas. Ils n'ont pas besoin de nous. Alors qu'on pourrait... Il y a la confiance aussi, c'est قادر. يعطيك الصحة. ولو كان ساعة يركزن ليجيتيم كمولك هنا كاين يركزن يبغى نخدم تمول صحيا من زمان شكاع لما 7 مليار. Je te le dis, 7 milliards de dollars an sans problème la diaspora algérienne. Ceci dit, rapidement, oui. Je vais. Le lait a disparu sur les magasins. Les viandes sont inaccessibles à Hussein. La sardine, c'est 1200 dinars le kilo. Le dinar, il chute, il y a 2 dollars, il sous le plancher. Le chômage bat son plein, 20-25%. Non, nous sommes à 45-50% de chômeurs. روح الشمال القهوي ديال الجزائر اللي مارشي الجزائر توالف لي جون اتنادر كل دينا يونو يخدم مساكين با في الفوت لا فوت دي بوفوار اونكور اون فوا معناتها نقول 60% دي زونتربريز الجيريان غلقانت parce qu'elles ne sont que subventionnées par le trésor de l'État et au chômage de l'issue effectif. Le temps passé, les ceci, les cela. Maintenant, les suicides à tous les niveaux, y compris dans les casernes militaires. Les détenus d'opinion inside les prisonniers, monsieur le Wali et monsieur le ministre qui dit qu'on n'a pas de prisonniers d'opinion, alors qu'on a 95 et plus dans nos prisons. Le mélange du politique, du religieux et du militaire, l'anarchie totale. Le clan des pauvres aussi qui augmente et le clan des riches qui augmente aussi. C'est-à-dire 3000 milliards de dinars, écoute bien ce chiffre, 3000 milliards de dinars, l'équivalent à peu près de 40 milliards de dollars, pour récupérer chaque année, c'est des impôts. C'est des impôts que nous laissons dans la poche des riches, des grands bonnets, des grands commerçants. Gardez vos impôts. Les impôts, parce que c'est la base, c'est les salaires. Les petits commerçants fragiles. Où il y a des gens qui gardent dans vos poches, et vous avez les élections, achetez avec nous la paix sociale, les impôts chez vous, on n'en a pas besoin. 500 milliards de dinars, ça c'est un chiffre qui a été annoncé hier par un responsable algérien, 500 milliards de dinars, c'est le coût de réévaluation des projets pendant les 10 dernières années. Tous les projets là sont très très mal étudiés. Il s'avérait que c'est des projets qui devraient coûter, par exemple, 1000, mais nous devons coûter une mauvaise étude, le temps de réalisation élargi, prolongé, changement de fournisseur à chaque fois. On réévalue les projets. Ça nous a coûté les yeux de la tête. Donc, à partir de là, la rente pétrolière à guerre est parce que 20 dollars le baril, الحكومة يفتح الرحمة يتصرف la paix sociale, qui va avec ça. Mais aujourd'hui, le pétrole, les gens ils sont en train, bien sûr, ils sont en train de renouveler les stocks synthétiques avec le pétrole il y a dans les 50 dollars. Ce n'est pas parce qu'il va durer à 55, à 56. Tout simplement parce que tous les pays du monde, à un moment donné,
les stocks, ils veulent renouveler les stocks, ils recourent un peu à l'EPA de l'OPEP. Tous les choses par mieux, 37, 38, 40, pas plus de 40 pendant les 5-6 années. Mais en tout cas احسن même 40 50 70 100 تبضر 120 جدود الشيء راه جدود يقيم ذي برا. يعطيك الصحة. Effectivement, donc la solution, encore une fois, et les partis politiques, entendez-moi, les leaders de partis politiques, et les syndicats autonomes, et les professeurs, et les médecins, et le peuple algérien, entendez-nous, unissez-vous. L'Algérie va vers la dérive, elle va vers le mur. L'Algérie, actuellement, donc, unissons-nous, continuons cette belle révolution pacifique, exigeons le départ de 100 ans comble du régime et de tous ceux qui ont mené l'Algérie à cette ثاني مرتا احسن نعطيك الصحه سمحي انا بضدر ثقيرا مزاليد دقيقه ونص واقيلا نتفكر يطهر طهر مشى جوستومون انا وضع اساس كي في دقه احسن حنكون ساعات لي بروبوزيسيون باسكو ماشي لي بروبوزيسيون يخصنا ما كاين قارو دافهم صفات ذلولوف لي بروبوزيسيون يتخمن les militants, les syndicats, les collectifs, les associations, à de l'olouf. De la constitution proposée par le peuple, donc, puisqu'il la marche le 21 إلا قدم الثلام إلا قدم إلا وزدايري إلا قد يهجي يدنا دي هضار دي سيوي دي أورغانيزينا دي ريونيون دي لان قرفنت أكن أنا روسيا لا مارش تم قراحة أنا نخدم دي باري لو 21 février 2021 c'est une marche unitaire تجمعنا كزدايريين بلا ما كو حاجة رنكس نكون نحوج جدا نجمع نحوج لينيون نحوج انسدوكي ونحوج نغضي هذا فويك مسواطلي كاكينا دي زار باللي تقرا ولا مازال تثبت تقرا ولا مازال تلوح حرزات وتقرا ولا تقيلو يسن ولا شك دونك ماذا قلنا بغانا قضاء لا يسكن ثوره وقبل في الدين لي كاس سي بيان ما بغانا نروحنا رزاف كنا محسوب هذا كرافينا اللي كانسن باسكو ديجا ليطا تمورت اتندي لي حاله وتصفر حاله دونك مو روحنا لا ذي سيقرب ذي القرب خاطر ذي ثوره تو سويت ils aggravent leur cas ils sont en difficulté ils vont sortir au lieu de choisir de sortir par la porte ils vont sortir اتفغن انسوق لا قاله دونك فيا غينيا إلا قام منو يتكمل كلينو من ثقراولا كي حاشا ربح حاله تربح هذا بويا حاشا غطويا غيا سي جوست ان كيستيون دو طون يا كوينات كل ساعه الكوراج ولدنا كيش البروكيرور يظل بيربيتويتي صبحاكي جمعي لا فلان يفقد البراءه اكيد مو Et bien sûr, خطر أي غار parce que les juges à Guinée, يا مر considère أنا les juges de تعليمات c'est-à-dire des instructions هذا تروحوا les juges les juges il faut le dire les Algériens doivent le savoir كل الجوج يقبل التعليمات خاطر ماشي مرة قبل التعليمات il faut le dire par contre les juges يقبل التعليمات c'est des criminels les juges يقبل التعليمات les instructions c'est des ennemis de la nation les juges يقبل التعليمات ils font partie du système. Les généraux, ils ont la responsabilité. Les généraux. Donc, où les juges اكثر الحبس سينات لعبة بلا ولاش شو مخمن باسكو اكسبت التعليمات عندك لا جوستيس ماذا قال لا تو اكسبت لي انستركسيون تروحون تو نتابي با سور دي بروف دونك فوالا دو كي دغفل تمورت دو كي نفرون دو كات فروتي تيرا ولا تنمير طاهر سي سرير تنمير حميد حمداش تنمير في مسقسي حيوي غاسا يجزم بون نعاود السيانس نعاود ولاش احسن موسي سي الكندا تنمير ثنونياك كنا مثي كنوي وذي قيم نيت نغار ميتورا يعطيكم الصحه سعادنا غازك ان شاء الله قيمه دينا